پا مدرسہ کے مینن جوڑا خوشحالی دا الحمدللہ بیا دستر بردی دا الحمدللہ وائی پو مونگ اوتا ستا اللہ میرا بانی دا الحمدللہ بیا دستر بردی دا رحمتنا الحمدللہ بیا دستر بندی دا الحمدللہ وحتا ویرن پرنگولونا الحمدللہ بیا دستر بندی دا الحمدللہ وی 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 دکولو باگ میرنگ را وڑی دست پر لیدا الحمدللہ بیا دستر بندی دا الحمدللہ پا مدرسہ پا مدرسہ پا مدرسہ پا مدرسہ وے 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 پا مدرسہ الحمدللہ بیا دستر بندی دا الحمدللہ وے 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 پمونگ اوتا ستا اللہ میرا بانی دا الحمدللہ بیا دستر بندی دا الحمدللہ بسفین اسفین طالبانو پاک نبی دبا خلانو